اڄ دنیا بھر وچ جتھے لاپتہ بندیاں دا عالمی دن منایا جا رہیا ہے، اتھے غیر قانونی طور بھارت دے زیر قبضہ جموں کشمیر وچ بھارتی فوج دے زیر حراست ہزاراں کشمیری لاپتہ کر ݙتے ڳئے ہن۔ مقبوضہ علاقے وچ نوجواناں کو گرفتار کر کے جعلی مقابلیاں وچ شہید اور لاپتہ کرنا ایک معمول بݨ ڳیا ہے۔ کے ایم ایس دے مطابق مقبوضہ کشمیر وچ 1990 تھی گھن کے ہݨے تیکر گھٹ تھی گھٹ 8000 کشمیری زیر حراست لاپتہ کر ݙتے ڳئے ہن۔ لاپتہ بندیاں دے اہل خانہ اور نیم بیوہ خواتین سالاں سال تھی اپݨے پیاریاں دا انتظار کر رہیاں ہن اور جنہاں دے زندہ یا مردہ ہوݨے دے بارے وچ انہاں دے اہل خانہ کو اڄ تیکر کوئی اطلاع نہیں ݙتی ڳئی۔ مقبوضہ علاقے وچ ہزاراں گمنام قبراں وی دریافت ہوئیاں ہن، جنہاں دے بارے وچ آکھیا ڄلدا ہے کہ ہزاراں لاپتہ کشمیری انہاں دے اندر دفن ہن۔ عالمی برادری کو کشمیریاں دے حقوق دی وی ڳل کرݨی چاہیدی ہے اور بھارتی فوج دے ان جنگی جرائم اتے عالمی عدالت وچ مقدمہ چلایا جاݨا چاہیدا ہے۔ ہک پاسے بھارت دنیا دی سب تھی بڑی جمہوریت دا دعویدار ہے، لیکن نریندر مودی دی زیر قیادت بھارتی حکومت ہندوتوا نظریے دی حامل ہے۔ مودی حکومت دی تمام پالیسیاں، حتیٰ کہ نویں تعلیمی پالیسی تک، آر ایس ایس دے نظریے دی عکاس ہے۔ بھارت وچ شدت پسند ہندوتوا گروہ اس ڳل اتے خوش ہے کہ انہاں دی آواز کو بھارت دی نویں تعلیمی پالیسی وچ اہم مقام ݙتا ڳیا ہے۔ آر ایس ایس طویل عرصے تھی بھارتی تعلیمی نظام کو ہندو نظریات دے مطابق ترتیب ݙیݨے دی کوششاں وچ مصروف رہی ہے اور نویں تعلیمی پالیسی وچ ہندوتوا تنظیماں دے اکثر مطالبات کو شامل کر گھدا ہے۔ آر ایس ایس نال وابستہ بھارتیہ شکشان منڈل دا اس بارے وچ آکھݨا ہے کہ نویں تعلیمی پالیسی وچ انہاں دے تقریباً 60-70 فیصد مطالبات براہ راست پورے کر ݙتے ڳئے ہن۔ اس طرح ہݨ بھارت دی نویں تعلیمی پالیسی وچ آر ایس ایس دا اثر صاف صاف نظر آ رہیا ہے۔ بھارت دی نویں تعلیمی پالیسی سن آر ایس ایس دی حمایت یافتہ بی جے پی حکومت دے اس مقصد کو بے نقاب کر ݙتا ہے کہ او بھارت وچ رہݨ والی اقلیتاں کو دباݨا چاہندی ہے۔ مودی آر ایس ایس دے مطابق بھارت دی تشکیل نو کر رہیا ہے۔ مودی قیادت نہ صرف حکومتی بلکہ بھارت دے تمام اداریاں اتے وی آر ایس ایس دی گرفت مضبوط کر رہی ہے۔ اپ ڈیٹ ختم ہویا۔